بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك هادره لا إله قال سغا كون وتولد منها بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك كبران حزب እግዚአብሔር أملاك كما يكنيهم سلام እግዚአብሔር أملاك مسكولاتكم يخون مبار لهم معلتي كم قدس فقدنا እግዚአብሔር أملاكنا نمهارلو قال دما راقليطوس منفس صدق زبليو باري بعل براكليتوس ويدما ردة منفس قدوس هذا كابتوم عبيتي بعلاتنا بيت كريستيان نايو لذي براكليتوس منفس قدوس بستفلي أكالو زسوا علو ناي منفس قدوس سميو زي بعال زدما كابتن ساي عمبل 50 معالتي كابرقد ما أمبل 10 معالتي زبعال بعال كوينو أراكليتوس زي بعال زدما بعال 50 أراكليتوس بنتكوستي نبيت كريستيان نايلدت معالتي ويدما ردت منفس قدوس بمبال يخبر أراكليتوس بناي غريك قوانقا مصنانعي مالتيو سلازي براكليتوس حانتي كابتن شعاته عبيتي بعالات قويتانان مدحنينان يسوس كريستوس كخون كله ازي بعال ازي دما منفس قدوس ابلع الحواريات زوردلو ايو مبارنا براكليتوس ترقم انترينا دما مصنانعي منصحي مستفسحي غلاصي قداسي زبرت أبغن نخاز قوم كم دما زرد تبل ترجم الله مبار إزبع علزي قويتانان ملحينان يس كريستوس كابز عرقلو أم بل 10 معالتي كابستن سألو دما أم بل 5 معالتي يخبر إزي بعل 5 تباهيلو 5 معالتات دما بيس كريستوس زرخبنا يو فتصوم زخونا حاقوس نحسبنا نقويتانان مدحينان يس كريستوس نمسجنا منفساوي حاقوس نقبرلو وقتيو لذي عبزو وقت الزنباري ناين السحاق قننا تصوم سجدان يلن ولاون ربعن عربن انتقونون كي تعرفوا مؤيسو ومنيم مخنيات زي مسميهم دما بعل 50 نمنجس السماوات مثالي سلازخونيو إذا مالت دما أم منجس السماوات حزن تكازة تميت سمعي مكران شجرن كنزي الله زمل كتيو سلازي قويتانان مدحينان يس كريستوس أبزع عرقلو جزيه دك مزامر تحواريات منفس قدوس كم زورد اللهم ويدما منفس قدوس كاب سمايات كم زرق اللهم بزنقرم مسرات نساتهم دما أبصرها أريام تأكيبهم كلو إزي منفس قدوس زي نعلم قانقوا كل زفلتلو مزانانعي حيلن برتعن ذهب كل مستيرات زغلط براكليطوس منفس صدق دما توهبهم ازخا ابصرها صيون كونه حواريات دما نزي منفس قدوس زي تقبيلهم وانجيل ناي مسباح دويان ناي مفواس كمودما موتات ناي متنسان كالا عبيت صقاتاتن نزي سرا حزي قدم مجمارهم
بصومن بصلوتن جمروا مغنياتو كابراكليطوس قصيل زلو سوني صوم سلازخونه نسخا صوم حواريات تبايل صواعيمو أبوتاتنا حواريات قدم كله سرحهم مجمارهم بصومن بصلوتن جمروا نحنا خادخونه نجار كنجبر قدم حسابنا كله نجاراتنا بصومن صلوتن كنجمر كمزلنا زنغري امبار تاريخاوي امصاصا نايزي بعالزن ترينا دما فاسيكا إسرائيلاويان ناينا صلنوت بعالومي إسرائيلاويان كبارنت ناي جبسي نزا نزوصوم نغزيابير املاخوم نمذكار عمتاوي زخبرو بعال ايو مالتي ስለዚህ ነዚህን ምኽባር ድማ ኩሎም እስራኤላውያን ነዚህ ናይ ናጽነት በዓሎም ንምኽባር ድማ ካብ ዘለዎ ብምምጻእ ነቲ በዓል የኽብርዎ ኣብ ውሽጢ ዘሎ ሃገር ይኹን ኣብ ወጻኢ ሃገር ዘሎ ዝኾነ እስራኤላዊ ነዚ በዓል እዚ ከኽብር ግዴታ ነበሮ ምኽንያቱ ኣብ ዘጸአት ምዕራፍ 34 22 ከምኡ ድማ ኣብ ዘሌዋውያን ምዕራፍ 23 ካብ 10 ተጀሚሩ ዘሎ እግዚአብሔር አምላክ ብዛአዘዞ መሰረት በዓለ ፋሲካ ድሕሪ በዓሎም በዓለ ሰዊት ውን የኽብሩ ነበሩ ኣብዚ በዓለ ሰዊት እዚ ድማ ካብቲ በኹሪ ዝኾነ ምህርቶም ንእግዚአብሔር አምላክ መስዋዕቲ ዘቕርብሉ ጊዜ እዩ እሞ ድማ እዚ መስዋዕቲ ዘቕርብሉ ድማ ኣብ ጽርሐ ጽዮን ነበረ ስለዚህ እስራኤላውያን ኣብዚ ኣብ ደብረ ጽዮን በዓለ ሰዊት ንምኽባር ተኣኪቦም ከለው በዛ ዕለት እዚኣ ሰዓት 9 ናይ ንግሆ ወይ ድማ ብግእዝ ሰዓት 3 አይሁዳውያን ናይ ዝሓለፈ ዓመት እግዚአብሔር አምላክ በሰላም ናኡ ናይ ዘብጽሖም እናበዓሉን ከለው እግዚአብሔር አምላክና ማለት ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንሐዋርያት ብዝነገሮም ካብ ሰማያት መንፈስ ቅዱስ ክልኸልኩም ኢሉ ቃል ብዛኣተወሎም መሰረት ድማ መንፈስ ቅዱስ ተዋህቦም በዚ መሰረት እምባሪ ኣብ ልዕሊ ሐዋርያት ዝተመስረተት ቅድስት ቤተ ክርስቲያንና ሎሚ ድማ ነዚ በዓል እዚ ተኽብረላ እሞ ብዛዕባ ጰራቅሊጦስ ወይ ድማ ምውራድ መንፈስ ቅዱስ ዝተነገረት ትንቢት ነይሩዶ ንዝብል ቃል ድማ መንፈስ ቅዱስ መጀመርታ ንአብን ንወልድን ሕይወቶም እዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንኩሉ ዓለም ሕይወት ዝዕድል ስለዝኾነ ድማ ብፍላይ ድማ ነቶም መፍቀሪ እግዚአብሔር አምላክ ምግባረ ትሩፋት ከም ሰርሑ ይገብሮም መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊ ሐዋርያት ከም ዝወርድ ንምግላጽ ድማ ነቢ ኢዩኤል አቀዲሙ ኣብ ትንቢት ኢዩኤል ምዕራፍ 2 ቁጽሪ 25 بتنبيت تناجيرو نبرة نسد ما خمزيبل منفسي ناب كل سجاخ كخوعي أوداتكمن أوالدكمن كنبايو أرجوتكم حلمي كحلمو أقبازكم كرأي كريوم كبل تزاري بنيرو لذي إتهم أودات وحيلهم زلوا 10 تغلط حواريات كون خلوا أوالد تباهيلن دلوا دما 36 ቅዱሳት አንስት አግባስ ተባሂሎም ዘለውኻ 72 አርድት ስለዚህ 120 ስድራ ቤት ተባሂሎም ዝጽውዑ ደቅ መዛምርቲ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ዝወዓሎ ዝውዕሉ ኣብ ዝሓደሮ ድማ ዝሓድሩ ኩሉ ግዜ ኣብ ምስኡ ኮይኖም ድማ ትምህርቱ ንዝቀሰሙ ኣብ ጽርሐ ጽዮን ተኣኪቦም ከለው መንፈስ ቅዱስ ተላኸሎም ናይቲ ትንቢት ፍጻሜ ድማ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንሰማያዊ ክብሪ ዝተጸውዑ ሐዋርያት ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንዕርገት ሂደት መዓልታስ ምስተረፎ ደቀ መዛሙርቱ ድማ ፍርሃትን ናይ ምህዋኽን ልቦና ምስራኤሎም ንዖም ከረጋግእ ዝኽእል እምነት ምዃኑ ንምርጋዝ ድማ
ልብኹም አይሸበር በእግዚአብሔር እመኑ በአይውን እመኑ ክብል ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 14 ቁጥር 1 ተዛሪቦም ነበረ ስለዚ ዘርኤና ድማ ፍጹም ዝኾነ እምነት ዘለዎ ሰብ አይርበሽኒው አይፈርህኒው ዘሰንብዶን ዘፍርሆን ድማ የብሉን ስለዚ በእምነት ክጸንዑ ከም ዘለዎም እቲ ተረብሸሞ ዘለው ተፈሪህሞ ዘለው ድማ ከረጋግኦም ዝኽእል እምነት ምዃኑ ነገሮም ሐዋርያትን በአረይ አቢታንያ ሒዝዎም ምስከደ አቢታንያ ንእርገቱ ርእዮም ነገረ ምጽአቱ ኸኣ ካብ መላእኽቲ ተረዲኦም ናብ ቦታኦም ምስተመለሱ ዝተዋሃቦም ተስፋ ክጽበዩ ጀመሩ ዝተዋሃቦም ተስፋ ድማ ከም ዝነበረ አንቱምሰ ንበሩ ሀገረ ኢየሩሳሌም እስከተለብሱ ኃይለ ማርያም ዝብልዩ እነሆም በአርአነ ተስፋ አቦይ ክሳዕ ሰደልኩም ንስኻትኩም ካብ ላዕሊ ኃይሊ ክሳዕ ትለብሱ ኣብ ከተማ ኢየሩሳሌም ጽንሑ ዝብል ዓቢ ተስፋ ነበረ ወንጌል ሉቃስ ምዕራፍ 24 ቁጥሪ 49 እዚ ተስፋ እዚ ድማ ከምቲ ተናገሮ ዘይጠልም ጎይታናን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ተፈጸመሎም እምበአር ዝተዋሃቦም ጸጋ መንፈስ ቅዱስ ድማ ሰማያዊ ሀብትን ፍልጠትን ገንዘቦም ክገብሩ ኣብ 4 መዓልት ድማ ክምስክሩ ይነሩ እግዚአብሔር ጎይታናን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ነዚ ጸጋ መንፈስ ቅዱስ ዝሃቦም ንምንታይ እንተልና ነዚ ነበረ ሰማያዊ ሀብትን ሰማያዊ ፍልጠትን ገንዘቦም ክገብሩ كم دما أربعة مأذن بزعبو نخمسكرو نبرة قبر هواريات معرف هذا كفقري شمون تغسبت شعته قويتنان مرحينان يس كريستوس ندك أمزامرتو زبالهم كابل علي كاب سمايات حيلي خساعة لبسو أبي يرسالم تصنحيلهم سلاز قويتنان مرحينان يس كريستوس نمن تايو أبي يرسالم تصنحو زبالهم قداماي كاب امنتن قبرن منت كيواتيو منفس قدوس قدم مقبالهم كلاتنا اب قدوس مصحف كم ننببو حواريات فرهاتن رسعتن نبرو بز مخنياز زدما كاب يورساليم تواتيوم فرهاتهم كسع مخاد كيبصحهم مخنياتو اب يورساليم صنحون تزيبلهم نيرو كواتون كأتون كلو أيهوداويان مرخبوا ممو مكرا مسبز حلم دما مخاد كاب جبري موسان مأنتي كمتس أب يورساليم صنحو إلوام اتخال أب يورساليم صنحو زباللو مخنيات دما نمنكوساتن قدماويانن بحثاويانن أب قدامو من بعدتو من تصنيعهم من بار كم زقبام نممهاريم مغنياتو يورساليم ناي قدام مساليا نابنا ترقبيت زحاقفوتهم قاقوحو قديفاتهم مستخيد زرات مستبزح اتنقاقحو عيشحن يأقل بز مخنياز خام باري بعتو قديفو زخيد مونوكوسكا فرا كم زي فري نمنقار نبرا سلازي تسالساي دما ابي يورساليم صنحو استباهلو مخنيات اب امنت مصنع كم زقبا نمزخخاريو مخنياتو يورساليم مستري سلاسي ابن ولدن استغلصلا مستري سغاويس ترايلا مستري تمقت اب يوردانوس تغلصلا مستري قربان بعلته حموس مستري تنساي موتان دما بعلته سنبت كلهم ابي يورساليم سلاسه تغلصه يورساليم بهايمانوتون تمثاليا امبار يورساليم ببيت كريستيانون تمثاليا مالتي بيت كريستيان دما لك كمزي ابل علي خري صنحنا شوعات مسترات بيت كريستياني فتصملا مبارا بيت كريستيان بامنت تصنعو حواريات زرخبوا كبر دما كترخبيكم قبل الناس لزدلي غويتانان مدحينان يسوع كريستوس
نهواريات أبي يورساليم صنحو زبالهم اترابعي دما أبي يورساليم صنحو زبالهم كساع حيلي كابل علي اترغبو منفس قدوس هابل عليهم كساع زورد أبي يورساليم صنحو زبالهم لمخنيات دما منفس قدوس أبستفل عليه لبونا كمزي حدر نمزخ خاريو لبونو بإمنات بتحتنا بفقري قبل علس أنا حقن منفس قدوس كمزي حدرن منفس قدوس دما أبو خمز وردن نمزخ خاريو نابنت قبر حواريات معرف كلتا كاب كلتا سوا 4 زلون ترينا يو خمزيبل دنجت كا كمبرت حبا بلا نفاس كاب سماي دحي مصه ناتا ابا تقميط اموا زلو بيتون نبزلا ملا اتماقاقله لسان حوي زمسل دما ترايوم ابل علي نفس وكفهم كا علبه كلهم دما منفس قدوس ملوم منفس قدوس كزاربو كم زحابو من بخالق انقطات كزاربو جمرو يلو ازي زرخبو بمخمي مخنياتو انتيلنا دما كلهم حاده لبي بمنبارومن زي تخفافل حسابات بمنبارومني لذي كلهم حاده لبي نبرو استخفافل حسابات دما اي نبرومن يبل قال قدوس وانجيل سلازي ازين ريدلنا اب استخفافل لبن كمو دما حاده زي كونه لبن منفس قدوس كم زي ورد مباراب زعلت زي منفس قدوس نحواريات دحر مورادو ناي منفس قدوس محدر دحر مخانم دما ازوم حواري زياتهم بمنفس برتعات كونو بفلطات عبيو كابليت دما تحدثوا سلازي ابتعلتتي كابستفل عليه ني عالم حقرات نتي باله سويتن نمخبار ابي يورساليم استعقب حزبي حواريات ببقان قوم كزاربوم مسمعو ازيوم تدنقو قال قدوس وانجيل كمزيبل كلاتهم تقرمون تدنقون كمزخابلو انه ازوم زاربو كلهم قليلاويان دا ايكونون كمي إلنا دا كلاتنا ببتي تولدنا لقوانقو خزاربو نسمع علنا بمبال دما بمقرام يزاربو نبوريلو مباري بتعلت تنباري حواريا قدوس بيتروس حدا كابتوم ጸጋ መንፈስ ቅዱስ ተቀበሉ ኮይኑ በተዕለት ድማ የሰምህር ነበረ በትዘስተምሮ በትዝምህሮ ዝነበረ ትምርቲ ድማ ልቦም ዝተተንከፉ አይሁዳውያንን እስራኤላውያን ድማ ምን ተንግበር እንታይሞ አትማህዋትና ሕጅሞ እንታይ ንግበር በልዎም ስለዚህ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ድማ ንስሐ እተው حاتياتكم كسريالكم يو نفس وكفكم دما تطمقوا بلوم سلازي إذا دما هياب منفس قدوس كتقبليكم كبل دما تزاربهم سلازي ني حواريا قدوس بيتروس قال سميعهم تمرتو سميعهم بمجمريا نتقالو ترديهم امينهم تطمقوا سلازي نسحا اتو نايت قال تساتفتي كخونو دما مهارهم لذين قالوا سميعهم دما نسحا زاتون استطنقون سباتكا قصروم 3000 زاكل نبره سلازي نقالو تقبلون تطنقون ابتعلت ياها 3000 زاخلو نفسات نبيت كريستيان توسقوا مباري بتمرت حواريات حبت نبروتهم كي ترفون بحبرت بصلاتن تاجيهم مس حواريات قموتو جمرو بزغا محبر قدوس استفانوس تباهيلهم كساب 8000 زاخلو كلهم دما بصلات صنيعهم كله نبراتهم كي ترفون بحبرت ينبرو نبرو قبر حواريات معرف كلته كاب قصري 40 حدن جميرو نرايو سلازي اما اخلهم مفللاي زبحالاي نبرن هابتام دخا عبين اشتي زبحال فللاي نبرمون كلهم كم حدا قال تناغاري كم حدا لبي مخاري كوينوم ينبرو نبرو
بزخا سمياو هابتن ጸጋን كقبلوا دما كالو لذي أبلع الحواريات زورد سماوي بركاتن ጸጋን بمنتاي ينتلنا حدا لبن حدا حساباتن سلازنبوريو بزهيا بزدما نمنفس قدوس العلنا هزوم نزاز المات عالم دما بوانجيل أبريهم حيل أغاننت سعيرهم ننقستات دما أحفيرهم لذي أبزعلة زي إسرائيلاويان بعل سويت نمخبار أبي يورساليم أبستأكبلو دك مزامر تقويتانان مدحينان يس كريستوس دما بتستوهبهم ناي منفس قدوس دقا فرها الزنورو تبعات كونو مالتي فتصوم فلتأتوهبهم كابلية دما تحدثو بسبعان كلتان قانقات دما كزارو جميرهم ببناي تهاجرهم دما كزارهم جميرهم كلهم دما نتمرتي توافروا باري نزعلت زيا قدوس يوحنس أفورق انتهي لصويعوالو ناي بيت كريستياننا ناي لدت معالتي إلواه مغنياتو عبزعلت زيا كندي زاخلو نفسات توسيخهم انتهيلنا 3000 زاخلو نبيت كريستيان ويدما أب قدس بيت كريستياننا ستنبرلو سلازخانا ناي بيت كريستياننا ناي لدت معالتي كبلي صويعوان ازي علت زي معاسين يرون تيلنا دما قنبت 10 شموانتا مبار إز معالت زي براكليتوس زي انت بعالو قنبت 10 شموانتا كخون كله انت خوانا قن بناي قدوس ديمتروس قمر ويدما بحر حساب مسردك تنساي خبزو على اللو أمبل 5 كابر قدما أمبل 10 معالتي كوعل دما توسنا سلازين حواريات ጸጋ መንፈስ ቅዱስ ዘሃቦም ናይ ብስራት ተስፋ ምብጽሑ እቲ ቃል ስጋ መዋሃዱ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ መከራ መቀባሉ ናይ ሞት ስልጣን ሲዒሩ ድማ ካብ ሞታት ተፈሊ ምትንሱ ብትብዓት ምእንቲ ክምስክር እዩ ለዚ እዚ ጸጋ መንፈስ ቅዱስ ንሐዋርያት ዝተዋሃቦም እዚ ንኽገብሩ እዩ ለዚ ቃል ብስራት ንዓለም ምልእቲ ወንጌል ንምስባኽ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ መከራ ተቀቢሉ ናይ ሞት ስልጣን ሲዒሩ ካብ ሞታት ተፈልዩ ከም ዝተንስአ ንኽምስክሩ እዩ ማለት እዩ ስለምንታይ እዩ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካብቲ ዝዓረገሉ ኣብ መበል 10 መዓልቲ ንሐዋርያት ጸጋ መንፈስ ቅዱስ ዝሰደደሎም እንተይልና ድማ እቲ ቀዳማይ أمبل 10 معارك زاتنا نحنا نبرنامو نابتي ناي قدم كبرنا كم زملسنا نمزخ خاري اتخالاي 10 تأزازات مس اتفصمو ጸጋ መንፈስ ቅዱስ كم حواريات كم زبزحلنا ወይ ድማ ከም ዝውሃበና ንምረዳዩ اتي سالساي دما أمبل 10 معالتي منفس قدوسو زلاخلهم كا 10 قصري بانا فصوم قصريو نزخا ناي فصومنت مثالي ايو سلازي حقኛ ዝኮነ መንፈስ ቅዱስ ከም ዝሓደሮም ንምርዳ እዩ እዚ أمبل 10 معالتي منفس ቅዱሱ ንሐዋርያት ዝላኸሎም لومون انتخنا الزقازي كم እግዚአብሔርነቱ بنصحنان بقدسنان نزم لخو كم زوهاب ابي افسون معرف 4 قصري 30 توهبنا له هابتي ويدما هياب ጸጋ መንፈስ ቅዱስ ብዙሕ እዩ እምባረይ منفس قدوس بناي سلاسي حدنتن سلستنتن أمينا بناي بحري أملاخنا دما تغنزيبنا نيادينا قدس دنگل مريم زل عالماو دنگلنا ناي قدوسان كبر مسن نردا كم فقاد دما يوهبنا እዚ ጸጋዚ ነፍስ ወከፍ ምእመን በቲ ዝተዋሃቦ ንቤተ ክርስቲያን ከገልግሉን ይሕግዞ ማለት እዩ
በቴስቶ ሀበካ ጸጋ ምክንያቱ እግዚአብሔር አምላክ ከከም ዓቅሙ ሀይ ጸጋ ዝበካ ንገሊዩ 30 60 ሚእቲ ለዚ ከከም ዓቅሙ ይሰብ ጸጋ መንፈስ ቅዱስ ዝወሃቦ እምባርዚ ጸጋ መንፈስ ቅዱስ እንታዩ እንተይልና ንቤተ ክርስቲያን ሐላዊ አዩ ንቤተ ክርስቲያን መርሃይ አዩ በወድ እግዚአብሔር በጎይታናን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ንዘአምን بسمون نستطوعو كريستيان ازي منفس قدوس ازي زصنانع بامنتن بجبرن دما ابغدلي زصنع طبابن مسوعالن زعدلي معناته نبي إسحاقياس كم صحافو معرف 11 قصر 2 لازم منفس قدوس نكريستيان زوهابو من منتاي انتيلنا ناي صدق سراح نخسرحلو أبلبونهم حديرو دما نتيج رسعو نخزهاخرهم مخنياتو أوانجيل يوحنس مراف 14 قصر 26 كم زيل الله إتا أبوي بسمي صدو مصنانعي منفس قدوس نسو كلو كمهركم زنغركم زبلون كزهاخركم يل ومن حواريات لازم منفس قدوس انتاي يزغبر انتايلنا يمهر كم دما نتزرسع خيو دما يزخاخر سلازي حواريات قدمي منفس قدوس هابل عليهم مورادو انتاي نيرو منتيلنا رسعتي حجيغن از منفس قدوس زي هابل عليهم بعلى براكليطوس مسوردغن نساتهم تزرسعوا زنبرو مذكار كم زخالو لذي إذا دما إذ منفس قدوس زي نحواريات بحافشة دما نكريستيان بسرحو سنة يسرح منفس قدوس كم زي في اليوم قويتانا نمرحينا إيس كريستوس بتزوي حسو قالو مهيرنا له كالي منفس قدوس نماني زوها بنتيلنا نتوم بإمنة صنيعهم بصلو زتاقهو كريستياني زوهاب لذي بفلاي دما حدا لبي كوين كاب حبرت أبز قبر صلواتن لما ندما قلطيفو يورد قبر حواريات معرف كلته قصر حدا أبوتاتنا قدوسان أديتاتنا قدوسات كلهم 120 سدرا بيت بحبرت أبصرها صيون تجيهم بصومن بصلواتن سلازنبرو بحبرت سلازنبرو نتي صلوتهم لما نؤمن سميعوا دما እግዚአብሔር አምላክ መንፈስ ቅዱስ ወላኸለም ስለዚህ መንፈስ ቅዱስ ንምንታይ ይንሰዋት ዝውሃብ እንተልና ካለ ድማ ናብ እግዚአብሔር ንኻልኦት ሰባት ናብ እግዚአብሔር ንኽስሕቡሉ ንሐዋርያ ዝተዋህቦም ንኻልኦት ምሂሮም ሚዒዶም ናብ ቤተ ክርስቲያን ንኸምጽሉ ንባዕሎም ድማ በረኸት ንኽቕበሉሉ ስለዚህ ያ መንፈስ ቅዱስ ዝተፋላለዩ ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ጸሓፎ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ካብ 4 ጀሚሩ ህያባት መንፈስ ቅዱስ አዝዩ ብዙሕ እዩ ወይ ድማ ዝተፋላለዩ ሓደ ካብኡ ድማ ብልሳን ናይ ምዝራብ ህያብ ኣሎ ግና ብልሳን ናይ ምዝራብ ህያብ ክበሃል ከሎ እንታይ ማለት ምዃኑ ግን مردا يدلي لسان مالت باندبس تنغره ترجم خا اتوم نايت قانقوا تزارت زخونو كلهم سبا زردو نايدق سبات لسان ወይ ድማ ቋንቋይ ዝስማዕ ዝትርጎም ስለዚህ ሐዋርያት ብልሳን አብተዛረበሉ ጊዜ አብዙሪኦም ዝነበሩ በናይ ዝተፈላልየ ሀገራት ቋንቋ ክዛረቡ መስምዕዎም أزيوم تجرمون تدنقون إزباله أزيوم دا توم غليلاويان ديكونون كم يجيرهم دا ببت تولدنا لك أنقا يزارب الله كبل يوم تسمعهم سلازي إتي حواريات زارب وزنبورو زسمع زرداكا ملك تزمع حلال فيه مباري نحواريات ناي بلسان ويدما بقانقا ناي مزراب هياب منفس قدوس وردلهم قند مخنيات نمنتاي انتيلنا
نعلم زيروم نهزاب كلهم دما ببقانقو نخمهروم ስለዚህ ኣብ ልዕሊ ሐዋርያት ዝወረደ ልሳን ወይ ድማ ዝተዋሃቦም ጸጋና ቋንቋ ዝስማዕ ዝርዳእ ስለዚህ ነዚ ዕላማ እዚዩ እግዚአብሔር ጎይታናን መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ዝለኣኸሎም ንዓለም ዜሮም ናህዛብ ድማ በቧንቆም ንኽምህርዎም እዩ በዚ ምኽንያት ድማ ናይ ጎይታናን መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ መንግስቲ ተኻፈልቲ ንኾኑ ዕድል ምእንቲ ክህልዎም በቧንቆም ምህሮም ድማ ናብ ጎይታ ንኸብጽሕዎም እዩ تخالي منفس قدوس زتوهبهم قويتانان مدحينان إيس كريستوس نحواريات كم زيلوهم نيرو ولد خمزة يبولهم ولد أحد قوكم نيرو نيرو وانجيل يوحنس معرف 10:4 كسر 10 شومانته لذي كم تيز بولوك قالوا دما بدحريو زختمنا انت خيسمعهم حيل زهبهم مصنانعي زخونهم زبرتعهم زحيلهم زدقفهم زقلصلهم منفس قدوس لا أخلهم سلازي زختمنا نخيسمعون إذ منفس قدوس زي توهبهم بار منفس قدوس هابل على حواريات ورد بحال كله انتاي ينتيلنا تصقوا عدلو مالتي غنياتو منفس قدوس هيراني زي الرأي نحق منفسي مالتي لذي هابل على حواريات ورد منفس قدوس لا إلى حواريات كنقول كلنا قبل على حواريات ورد منفس قدوس قبل على حواريات ورد نقول كلنا تاي مالتي تصقوا عدلهم هيابو هابو مالتي سلازي زرع زقلص منفس قدوس زرعن زقلص انغنا بتي زسرحو سناي ناي صدق سراح سلازي حدث سناي ناي صدق سراح يسرح انت اللي يخينو منفس قدوس اوشتكم زلو ردي ماتيو ويكا بدلنا حتياتن ابن سرحلو غزيخا اوشتنا خينو كوقسنا قلو منفس قدوس مسانا خمزلو نفلطن نردان وانجيل يوحنس معرف 10:4 قصر 10:5 لذي منفس قدوس كريستيان تبعات ناي غويتانان مدحنا ኢየሱስ ክርስቶስ غويتنات نخن مسكريو زغبرنا معناتيو ስለዚህ غويتانان مدحنا ኢየሱስ ክርስቶስ غويتنات مسكار كبحال كله بزعبو غويتنات معناتو املاخنت ناتو ممسكار كنبل كلنا كمزي أبزبنا نسمعه زي مخانو كنستوعب يقبا نابنت أبزبنا كم نسمعه انتايو كم نستوعلون أوش بزحك عدد كوينكا يسوس قويتايو مبال تراي زي كونا نقويتانان مرحينان إيس كريستوس أملاخنت مأمان قويتناتو مقبال نسو بعلي تقبال صلوت مخانو امبر امارادي خمزه كونه مردا يدلي لذي يوسس غويتاي مبال طرح دي كونس املاح مخانو ودا املاح مخانو مسابن مسولدن مسابن مس منفس قدوسن معر مخانو نابن ولدن منفس قدوسن مفللاي كمزه يبلو كم قصبت عيلون تفلاليم كمزه يفلطو مماني بقالكا غويتا يسوس غويتاي مبال طرح اخلا يكونن لذي جلس لو حسباتون كمز بلوو كم نهاوريات حدش منفس قدوس كوردنا منتي اب حدا بوتا تاكيبنا غزا عصينا خوف نبل زبلو سباتون ايسانونيم جن كاخوم خمزه يكون جن كنفلت يغبانا لذي أواتي خاون كال زي تدلي موج أج كال ون يسمع قلقن منفس قدوس جن زرقاق زحقو سنبر زحزنن زوجيجن زجدرن هيكونن لذي نقرقن منفس قدوس سرحو قبل عدين خسرح بامنة صنيعنا قزار اسنا دما كابكفو نقر كنحلو يزقبانا مبار بناي بيت كريستيان تمرت مسرت منفس قدوس دما بستفلالي من امثال وي دما بستفلالي ملكع بستفلالي كورد بستفلالي ملكع كورد خيلي مالتي نابنت سب تمثيلو استغلصالو غزيالو
ንኣብርሃም ኣብ መምርሒ ክረአየ ከሎ ብርግቢት ተመሲሉ ዝተረኣየሉ ግዜ እውን ኣሎ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ሩባ ዮርዳኖስ بيت مدمك أملكوت قدوس يوحنس كتمك كله كمون بإسات زتمثل اللوج زيون على ويد ما استرعى اللوج زيلو نسخة كم زي أب قبر هاريات معرف كل التقصر سلسلة تقليص زلو أب صراحة سيون أب على هاريات أم معالت باراكليتوس كورد كله لذي سلازخون دما أب زبنا بزوجني حسوت تمرتي زملو بفلاي دما منفس قدوس وريدني منفس قدوس تقبله منفس قدوس تقبلي منفس قدوس كوردكيو منفس قدوس تقبل النابلو زبل أقول قالات تدناجرهم بزحات كاب حق استفالي سوات الله بني حسوت منفس استوسدون الله سلزي حق أين منفس كابني حسوت منفس فلينا مردا كدلينا هينا حق أين منفس هينا يدماني حسوت منفس فلينا كنفلت يدل الله مالتي لذي حدا من تنكون بتي حيلو خبرت عنا الناس لنا نتحكي فلتنا تردينا قدس بيت كريستياننا زمهارتنا اتمهرنا تجنزيبنا دما كنبر منفس قدوس يردانا ابصراحات يون ابل على حواريات زورده منفس قدوس صقون سلامون يعدلنا أزفن دربن كوين دما قبل علينا يورد آمين وسبحات لإግዚአብሔር